او جنے ما دست دیم کو، بلکہ دے گپے ما گوشاں۔ گپ واش۔ گپ چو اے وڑے، ما یار روچ اشتا پکی محمد لوگا۔ ہاں۔ پکی محمد لوگا کہ ما شتاں، گڑا اشی گونڈو منا آپ دا۔ بلے۔ آپ دا، اشی گونڈو منا سک دوست بی۔ نی مشا ثناء اللہ واسطہ شابرا براں۔ بلکہ زورتے منا سک دوست بی، لائقے جنکیا۔ ماشاءاللہ۔ پکی محمد جنک کو نام دے گئے۔ آؤ، آؤ۔ بلے ہمسے نہیں وہ شریں گپے۔ آؤ۔ ثناء اللہ جان رستگ لائقے۔ میں دل خواہش کہ میں ثناء اللہ جان انی ببرے نصیب بدے۔ بلے ثناء اللہ جان ماتے پتے ہستے۔ آیانی کہ روے مشورہ کنی، جست کنی، بارے راضی بن نہ با۔ نی ثناء اللہ جان جست پرسے ہو، ثناء اللہ جان جندا ہوں حق ہے۔ بلے مات پتا ہوں حق ہستے کہ جست پرسے کنی کہ مات پتے ہمایا۔ جنے مات پت من تو اے مات پت چی جست پرسے کنے، خیر سب دپ سرا ہے جنے نے۔ غلام حسین، اے گپا تو شر گوشے کہ مات پت من تو اے۔ ہاں۔ او مات پت من تو اے، من تو رودین تو لائق کتا۔ بلے اصلی مات پت ہمایا۔ باندا گپی چیزی بجنا ما آیان دیم پیش داشت کت نہ کنے۔ شریں جنین، تئی کہ دل نہ منی، ما شر رو دپ سرا جنین۔ شرے، بلے مات پتانی حالی بگر آن پکا بکن برو۔ پرچا کہ تو برو اے، پکی محمد کرا، آ راضی بی بی گوشی کہ آ تی چک من زرتا۔ نی ہے پدا انکار بکن، ما شر دیم پیش داشت کت نہ کنے۔ پکی محمد شریں مردمے، میں کارا واتکا، دردے ہوا۔ جنین، یہ گپ تے صحیح ہاں۔ سرائے وہ جنین چیا کہ رندا پتہ سرائے مجنے، رندا کچھ چوشیں آئے دے 19 20 بکن بکے بعد تی روچا۔ انا غلام سے سلام جنی گیا چک مارا انگائی نظیر گائے۔ اب تک بھی کہ شتا ادا تی ماتے پتانی کرنا، نہ زانتے کہ تو من ماتے پتے ہستے۔ ثناء اللہ بر راضی بی، جند راضی بی نبی۔ بلے خیر تو برو پتو ماتانی کرنا گپ بجا۔ اگر راضی با، گڑا اے واللہ کنے ثناء اللہ جان رشتہ ہے بری۔ شر ثناء اللہ مات گڑا ما رواں۔ باریں پکی محمد ہوں حالا گراں۔ بلے۔ او نیاز ہوں حالی گراں گو برچی اوشاں شر، مشورہ۔ شر۔ شر۔ شر ثناء اللہ مات سلام بکن گو۔ انشاءاللہ وعلیکم السلام۔ شر نمو۔ یا اللہ۔ غلام حسین بس گنوکے کہ موتی چکا سیر بدیاں۔ بس میں جند بچ نہیں۔ من تو رو دیتا۔ وقتی مردم بھی ہمیں گپ جتا کہ رو دیتگیں چک چکے نہ بی، ہفتگے بھی مارے یل داتگے شتا بارے کئے نہ۔ نی گوشی کہ ما حیا، فقیر محمد جنک دوست بیا کہ میں جند، وتی جند رو دیت، وتی جند چک بیتے، میں جند اولاد بیتے۔ مارا گپے و پر نہ بیتگا۔ من بس کہ دعا اللہ پاک قبول بکا۔ حکم قربان، مرچا ثناء اللہ چونے تو؟ شکر وش اماں۔ حال بدے نیاز چونا؟ نیاز ابا برابر۔ مات تی جوڑا؟ ما نہیں۔ کجا شتگا؟ نزاناں۔ من روتی واسطہ آپ کار کاراں۔ مزمنا کرزا آپ وار۔ کلاس کجے؟ کلاس میں دیر کتگا، منی رو گونڈو چست کتا۔ تو انچو ورگ نہ بی۔ ورم کارا اپنا۔ اے نہ، نہ وراں، کلاس تو گون نے۔ مروچی واسطہ ورگے بنائے نہ قربانا۔ چی گرا دے؟ تو ہرچی گوشے من تی واسطہ گرا دے، من نہ کرزاں تو بچے۔ اچھا ثناء اللہ۔ ہاں۔ تئی پتا غلام حسین ءَ گو منا گوشی کہ من فقیر محمد جنک دوست بی، من شتگم من آپ ماپ دیما داتگی شوقیں جنکے بوتا۔ من زیرانی پا ثناء اللہ واسطہ۔ من گو ثناء اللہ جان شتا وتی ماتے و پتن لوگا۔ نی ما ترا رو دینتا منی چو، تی اصلی مات پتو ہمایا۔ تو انچو کترا ہفتگے بی تو شتگا ہمودا نشتگا تو نوکی آئیگا مئے کرا۔ ما نزان تو مئے گپا زیرے و نزورے، بلے مئے دوئینانی خواہش کہ ما ترا سیب بدیں، ما ترا زامات بکنیں فقیر محمد۔ تو چے گوشے منی چو؟ نزاناں اماں، تو وتی مستر وتے، اگہ کنے بکن زامات۔ شرے، من قربان باتاں وتی واجہ، من قربان، من شنکاں وتی واجہ، وتی واجہ سیر دیاں، من سجیں تربت، پسنی، کولواہ، کجا کجا نہ لوٹاں، داشت ما ہر جاگہ لوٹاں مردم وتی۔ ہما اور ابا کجے؟ ابا دی شو، من گوشتے برو فقیر محمد ٹہینا، فقیر محمد ٹہین، من گو ابر مٹہینے، منی چوک باری راضی بی نہ بی۔ تو گوشتی نے گو۔ من قربان بات، من شنکن تی واسطہ، من نوکی رواں، بلے تی پتکہ من وادے موتی گود مودا ہچ نہ مٹے نہ، من گورے گودن گو رواں۔ گڑا کارا کنا۔ گڑا اما تو چارتا شوقیں نے۔ ہاں، منی چا، تئی پت گوشی لائقیں جنکے۔ نزاناں اما، گنڈا اے مہ بی، انچیں مطلب شریں جنکے بی۔ انا من چو اے غریبے، غریب چکے شی پت فقیر محمد غریبے۔ چوشیں نے مہ بی کہ باندا بیتیں دا موبائل بچنڈی جی، فلم بچاری، دے کارے چیزے مگنتیں۔ انا من چو اے گپا تو غلط گوشگا ئے، مرچی چوشیں چکے در نیتکا کہ آئی ءَ ایکریں ٹچ ءَ پچن چیا ہمے موبائل دستا نہیں۔ ہمو چوشیں جنک شر نیا۔ شریں جنکے بی۔ انا منی چو، مرچی وقت ہر کسا ہمے ٹچ دستا آیا تو نیٹ استعمال کنا تو ٹیم وتی پاس کنا۔ وقت ہمے وقت دور بیتگا ما گدے دوتکا، سپتے جتا، نازینکے جتا، تو ٹیم are گوازینتا۔ مرچو ہمے ٹچانی زمانگے، اے گپا منی چو مجا۔ اور اما نشانہ برتنگو ابا۔ انا منی چو، تئی پتا گوشتے ما خبرے بارا۔ اچھا۔ گڑا خبرا کہ پکا کہ من ثناء اللہ پلا جست کنا، ثناء اللہ جان گڑا ہرچ گپے جن گڑا پدا ما خبرا برانی کرا۔ اچھا، ما رو نماز ٹائم میں۔ گڑا منی چو ما بلے تئی پت بیتے من بزورانی برواں۔ او ابا کے بر چیوشی گوشتی زیرانے برے انا، مرو نماز دے کنا پدا کایاں۔ شر منی چو، قربان باتاں تی واجہ نام ہے۔ شر اما۔ شر منی چو۔ ہاں من چو رکشہ چونی؟ اے بھائی آرام ہے، میں آرام ہے موسرا۔ پلگ چیک کتا؟ انا۔ پلگ چیک کا، پلگ چیک کا۔ پلگ شے شاہ سر کا، پلگ چیک کا، چالو نبی۔ بیٹری ہوشار نہیں تے، ادا تو من چو چیات کے گئے؟ یو جنک رست اسکولی۔ چی اسکولی جنک کا اورتگا؟ او۔ کاربیٹر بچار۔ گائے دائیں نہیں۔ کاربیٹر بچار چیک کن، باقی کاربیٹر تیل نہیں آئے گا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے غلام حسین۔ جوڑے، نڈے، وشے، شکر الحمدللہ، تو وشے، طبیعت وشے۔ نی ویر پٹنے، نی ویر۔ آرام دے، پت چوک شما چی چونڈ گئے دا؟ وشے، واجہ رکشہ آورتا ادا، من لوگا اتاں، دست دیمے کنگا اتاں، من پونے جتے، گوشی بیا رکشہ خرابی۔ ہاں۔ ما اتکگانی چارگا، بی رکشہ چالو نہ بیگا، بلکہ کاربیٹر کچرا چیزی پستا شاں، کاربیٹر ماربیٹرانی مسئلہ بی۔ او، کاربیٹر مسئلہ نہ بی۔ تو دگہ حالا بدے واجہ، تی طبیعت وشے؟ خیر وشے الحمدللہ۔ بل رکشہ بل بچک، من چو کاربیٹر بچارا کا چالو کنا کہ من غلام سر گپ جنے۔ لوگ نزدیک برے لوگا۔ من لوگا نیا، تو گپا گوش دار۔ بلے۔ من یک دو گپ جنگے گوں تو۔ منی گوما یک دو گپ جنگی ہے؟ جی آؤ۔ بلے، انی من تو اکیلا ہی گپا ہوتی ہے، بجا۔ گپ چو ایوڑے، مشو من چکا ہوتی کا زامات کنا، تو چی ہوشے؟ کجام چکا نام آتے گا ہے؟ غلام حسین؟ ثناء اللہ ہے نا۔ اچھا، یہ ثناء اللہ نام اگر ثناء اللہ منی چکا نہیں، ثناء اللہ شمی چک نہیں۔ باقی تو مستر کستر وتے زامات کنی ہے، سیل دئی ہے۔ مستر کستر شما وتے۔ اے گپ تی نیازیں شر بالکل میں چکیں۔ بلے شمے گے ما رودیں تمکو پدا بھی جست شر بانت روچ شما شما جست نہ کو۔ انا منی برات۔ آؤ۔ چکے کہ من ترا داتا ای ہچ کن کی بوتا۔ آؤ۔ شما برتا۔ مسی و گیتی بوتا، شما اے کدا تک آورتا جوان بنائیتا۔ آؤ۔ من اے چکا ضرورت نہیں، اے چکا اللہ پاک تمہیں نصیب بکا۔ فقیر محمد زحمت کوتا، انشاءاللہ ما بر ما بریں بریں۔ پدا شما را حال دیں، دعوت دیں انشاءاللہ۔ بس شر، شر، شر قربان۔ سلامت۔ باقی چکا کئی زامات کنے فقیر محمد؟ آؤ، فقیر محمد۔ بس ٹھیک، ٹھیک ہے۔ زامات کنے پدا من حال احوال بکا۔ آؤ، انشاءاللہ۔ چیزیں مدد کنن گو۔ صحیح، صحیح۔ منی چک سوری صحیح۔ آؤ۔ چالو بو منی چا؟ آؤ۔ ما ترا گو کاربیٹر خرابی۔ آؤ۔ برے ابرے لوگ ابرے منا رسے۔ ادر اند تو برو۔ ہلو، ہاں، حالم دے، گمشاد، تئی کارا من کناں، بلے منا غلام حسین ءَ پون کو، من نزاناں باریں چی ءِ واسطہ، چی کارے ہستیں، من نشتگ کمو اینگو پارک نیمگا ٹائم پاس کنگا، دانکہ غلام حسین بے باریں چی کارے ہستیں غلام حسین منی واسطہ۔ شر شر من غلام حسین واسطہ نشتگاں دا پارکا، باریں کیا کہ چی کارے ہستیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے؟ وشے، وشے، طبیعت وشے؟ اللہ۔ آ فقیر محمد چون ہے، جوڑے، ڈاڈے، وشے؟ شکر غلام حسین، تو طبیعت وشیں، برابر ہے تو عالم دے؟ الحمدللہ فقیر محمد، ما جوڑ وشیں۔ تو عالم دے، تم نے ایری لوٹتا؟ ما ہو، گپے ہستیں گوں تو۔ گپے ہستیں، بجنی باریں۔ ما ہرچی اتکاں فقیر محمد تئی لوگا، ہاں۔ تو اودا نہ تے۔ ہاں۔ تئی جنکو من آپ تام کو۔ ہاں۔ او تئی جنکو بزاں باز دوست بی۔ او ما ارادہ کتا کہ تئی جنکو وتی بچکو واسطہ بزینا ثناء اللہ گا۔ تو چی شش بارے بارے؟ بلے ہیر غلام حسین تو آتکگے تو گوشگے کہ منا تئی جنکو دوست بی۔ او تئی بچکو منا دوست بی، لائقیں بچکے، ٹیٹیں بچکے۔ ما ہیر تو انچیں ششتمی منا گپتا کہ من گپ کتو ہوں نہ کناں۔ ما ہیر زرتا تئی چک۔ اچھا، فقیر محمد، تو بارے مال و سور چی حساب کتاب لوٹے بارے عالم دے؟ مال سور ما لوٹاں، 100 لوٹاں، تقریباً 20 من دستی لوٹاں، باقی 80 قرضاں۔ بس صحیح، انشاءاللہ ہیر بے۔ اچھا، فقیر محمد، دو سے روچا بعد انشاءاللہ من چک کائیں تے گڑا ہبر سندی کناں تے انشاءاللہ، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، ٹھیک ہے غلام حسین، پدا ابھی منا عزت بدیے نا، منی عزت شمے عزت یکیں عزت ہے نا۔ انشاءاللہ فقیر محمد، تئی عزت منی عزت ہے، ترا انشاءاللہ من بے عزت نہ کناں۔ فقیر محمد، ترا من گڑا اجازت کناں نا، نی من روگاں گڑا۔ صحیح، منا ہوں سنگتے فون کنگا، منی انتظار نشتا اودا، ما گڑا سنگت کرا۔ ہاں، بس ٹھیک ہے، صحیح ہے، شر ہے نا؟ صحیح۔ انشاءاللہ پل تیاری ہے بکنے، ما انشاءاللہ کائیں نا۔ انشاءاللہ۔ صحیح، فقیر محمد شما ہوں تیاری ہے بکنے، ما ہوں کریں انشاءاللہ نا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بس ٹھیک ہے، سلامت بات۔ من تو مٹھائیاں تیار کن۔ چی مٹھائی ابا؟ او من چو، یہ ابر ما صرف مٹھائیاں تیار کن بس۔ بس ٹھیک ہے ابا۔ ابا کجا روگا ہے؟ نی لوگا؟ ما رواں لوگ، تو کجا روگا ہے؟ ما رواں نماز کنا کایا، تو برو لوگا۔ او من چو برو نماز کن، نماز کن، برو تو اللہ کامیاب بکن، برو۔ تو آپ بھی بنے تو لوگا رستے نا۔ نہ برو من چو تو نماز قضا مو اترو پیدل آستا آستا برو نماز قضا کن، برو بس۔ تو آپ بھی نا۔ نہ برو من چو برو تو اللہ کامیاب بکن، برو۔ ہر چیز نماز اللہ مدد بیٹا۔ آؤ ابا۔ غلام حسین تو اتکے؟ آؤ، آؤ۔ آ تو اتکے؟ آ ما اتکا، ما شتگتا نماز کرا۔ وتی فریجا چہ آپے آورت، تی گدو داتگا پر جنگا آورتگو۔ ترا آپا گنتے کشت کو۔ آ ما کشت، ما فریجے ہو تو نظیرے۔ مرا آپ کے فریجے کرنو۔ گھنٹہ دو گھنٹہ بعد کارانی کے سردی آپے ورگی مردم ہوا۔ ہاں، کہ تو گپے گوشت شتے منا، تو چی کت، چی نہ کت؟ گپ او ثناء اللہ مات ما سرین۔ او استیں، او نیاز ہوں قبول کو، گوشی منی چوک نے، سمجھے شمے چوک ہیں۔ او پدا مگو دپ سرا ہو شر رے۔ پرندہ بانچ روچ شما شما سلائے نہ جا۔ او بقایا ما شتا اودا، فقیر محمد لوگا۔ آیا ہوں منا زو۔ ثناء اللہ مات تو راضی کتا؟ آؤ، آؤ۔ ہاں؟ پت راضی، مات چی گوشی؟ ہاں، منی چک ثناء اللہ بیات۔ ہاں۔ ات منی کرا۔ ات یومیرا شوکو مچکن گو ملائبا۔ ات منی کرا گڑا مگا مپان جا۔ مگا تی پت دل خواہش ہے۔ تی واسطہ یک رشتہ جاگے چارتگے دوست بوتا جنک۔ جنکا بزوری انا۔ ماتر جست کنے۔ گڑا ثناء اللہ راضی بو۔ شی مستر کستر منی شما ہے۔ گڑا ہمشہ ما ثناء اللہ راضی کو تو ثناء اللہ شو۔ او، گڑا صحیح، ٹھیک ہے، انشاءاللہ نشان کا میں شروع کریں دو سے روچ رند۔ دو سے روچ بعد من تو رہی نہ جنک واسطہ من گوشان کے زیرا۔ آؤ۔ مندری جنائے نیم سو۔ آؤ۔ رویں ثناء اللہ سانگ بندیا کنے۔ سیرا اللہ مالک انگو آنگو بجاری کا۔ صحیح، صحیح ہوا، انشاءاللہ۔ ہیر بی، ہیر بی۔ گڑا غلام حسین، سور مورانی جست نہ کو کہ چنچو لوٹ؟ او ثناء اللہ مات، سور مارا ہے باز کے 100 سورشی بدیے، بلے دستی ہستے 20 تا، شوی دستی 20 بدیے، او 50,000 نشانک۔ بگو کمبا ماتی ہمسائے 20 سور ما چی کجا چہ بیاریں؟ میں واسطہ تو کم سے کم 10 سور بچتے نی، سور کجا شتا؟ 66,000 کلدار سوری۔ من گوا ثناء اللہ مات، بلے زانے نی نبی بے سورا نبی نا تو زانے حالت ہمیں ہو رہے۔ اے راہ کتے ثناء اللہ پل واسطہ میں سر قربانی۔ ہاں۔ ثناء اللہ بابا گوشی رو دیتا ہو، ایک دارتا۔ او کہ آپشی موتی درائیں چکا ہمیں حساب گپتا نا، انی ایشی ہم کم کت نہ کنا۔ شر شر بگو ما ترا دائیں، تو 50 سور بگوش۔ من وعدے کہ من گود دوچا مرچی کنم دانے۔ ثناء اللہ پل من بو، بس یہ رو دیتا ہو ایک دارتا، میں جندا ہو چکے نہ بو۔ مگرے، مگرے، دلاتی کمزور مکا، مگرے۔ اشی واسطہ مرچی کنا، ہرچی بگوشی بکنا نی واسطہ۔ مگرے، مگرے، من جنے مگرے، مگرے، من دلا کمزور مکا۔ مگرے، مگرے۔ مگرے۔ منی چک بلے کئیت، چک رشتہ بارے۔ گریوگا مئے کار شر نبا، مئے چک نی ہمیشے، مئے ہست و نیست ہمیشے۔ منی دلوں تو کمزور کو۔ منی دل کمزور مکا، ہمے چک کر اللہ سبز و آباد بکا، ہمشی